سڀني کي ٻڌائيندا هلون ته اسان سان هن شو جي لاء تعاون ڪيو آهي ٽپال ميزبان پريميئر ڊسٽ ۽ اسان سان تعاون ڪيو آهي لو جا جيڪي بسڪٽ آهن. تمام قداور شخصيت توهان جي ڀرپور تاڙين ۾ گهرايون ٿا ڊاڪٽر علي ڪاظمي. هڪ تمام بهترين ايڪٽريس به پنهنجي شو ۾ گهرائي آهي، تمام بهترين هوسٽ به آهي، تمام خوبصورت به آهي. اوهان جي ڀرپور تاڙين ۾ اچي رهي آهي مهوش قريشي. موٽر سائيڪل تان ڪري پيا يا گوڏا ريڙهجي ويا. گڏهه گاڏي تان. چلو ري سيا چلو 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 ري سيا چلو چلو. او ماسي قرآن جو نالو اٿئي ان سان پرڻاء. ابا خيال ڪر. قد ته ڏس. قد کي ڇڏ مون سان پرڻي جو. ڀوپالي ته اهڙي ٻڌائيندا آهن. ڀوپالي مان استاد ٻڌايو. جي ڀوپالي. ڀئي ننڍي سنگر کي به ته اڳيان اچڻو آ نه ڪيئن ايندو. ۽ توهان ان ۾ ماڊل اچي ان گاني ۾ ته اڃا وڌيڪ خوش نصيبي آ. هن کي پنهنجي پيمينٽ جو مطلب هوندو آ بس. ماسي هن کان بندوق هڻ مار مون کي. هن سان منهنجي شادي ڪرائيندي آ. نه هي تنهنجي لاء فهد مصطفيٰ کي وٺي اچانء. لڳي ٿو پيار جي قابل. ڊرامن ۾ ڪاسٽ ڪيو ڇا ڀلا اسان توهان جي چوري ڪئي آ لڳي ٿو پيار جي قابل. سر ڪانٽريڪٽ کڻي چو بس آئنده. ڪانٽريڪٽ مبارڪ هو آسيا ۾ پروگرام ڇوڙ ديا ڀائي. جذباتي نه ٿي ٻاهر نڪرڻ کان پوء ماڻهو ڦري به ويندا آهن ائين نه ته پوء هي به نه رکن. آندا راجا ميري دل ڪا. هن ماڻهو جيڪو آهي سو منهنجي نيٽ تي شادي ڪرائي آهي. نيٽ تي؟ سائين ها سائين هي هڪڙو منٽ مان ڳالهايان چپ آنٽو مان چوان چپ ڪر لوسي نيٽ تي هن سان منهنجي زوري محبت ڪرائي وئي آهي. اڙي ڀاء مون سان ته ڪهڙو ٿيو آهي ظلم مون کي ته تون قبول آهي نه. تون ائين نٿو لڳي ڄڻ روح افزا جي بوتل هارجي پئي. دمادم مست قلندر سخي شهباز قلندر. هيروئن توهان ڀلي هن کي کڻو. ڊن هيرو توهان آهو. انشاء الله. صبح لاء ڪو هڪ به گراهڪ ڪونه آيو آهي. پنچر ئي نه آيا آهن. هن کي چئو گوڏن کي پنچر هڻائي ڏي.